मैं तिलावत कलाम मुकद्दस के लिए दूसरी तिलावत के लिए मुल्तमिस मोहतरमुल मकाम नजमुल कुर्रा ज़ीनतुल कुर्रा जनाब मोहतरम कारी मोहम्मद अजमत अली कादरी साहब आप आए और अपने मखसूस अंदाज में सहीफ़ा इनक़िलाब किताब लारैब कुरान मजीद बुरहान रशीद से आयात बय्यिना तिलावत करके हमारे दिलों को माज़ूज़ और मामून फरमाए। जनाब कारी मोहम्मद अजमत अली कादरी साहब मोहब्बत के साथ एक नारा लगाकर थोड़े थोड़े आगे हो जाए, जो बाद में आएंगे उनके लिए आसानी हो जाएगी, सुकून आएगा, इंशाल्लाह मजा आएगा। नारे तकबीर, थोड़े करीब हो जाओ। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, ताजदारे खत्म नबूवत। ऊंचा, ये नारा तो ऊंचा लगाना चाहिए। अब ये तो हमारी निशानी है, पहचान है, ताजदारे खत्म नबूवत। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام را تلك آيات الكتاب المبين إنا نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك وإن كنت من قبله لمن الغافلين إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد
وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا
تلاوت کلام مقدس کر رہے تھے جناب محترم قاری محمد اجمل علی قادری صاحب. رب ذوالجلال کی بارگاہ میں دعا ہے کہ خالق کائنات ان کی آواز، سوز و گداز، علم و عمل میں اللہ برکت عطا فرمائے اور تا صبح قیامت یہ اسی طرح کلام مقدس کی تلاوت کرتے رہیں اور کلام مقدس ان کی زبان پر جاری و ساری رہے. حضرات، یہ وہ واحد کتاب ہے، یہ وہ واحد نسخہ ہے جو بندہ دنیا میں اس کے ساتھ لو لگاتا ہے، اس کی تلاوت کرتا ہے، اس کو پڑھتا ہے. یہ وہ عظیم اور لجپال کتاب ہے کہ قبر میں خود اس کی زبان پر یہ جاری ہے اور قیامت کی صبح تک یہ تلاوت قرآن بندہ کرتا رہتا ہے. رب ذوالجلال کی بارگاہ میں دعا ہے کہ خالق لم یزل ہمیں ہر وقت قرآن پاک پڑھنے کی توفیق عطا فرمائے.